السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، أهلا ومرحبا بكم من جديد في درس جديد. درس اليوم سوف نتعرف عن معنى j'ai sorti et je suis sorti. je suis sorti، هنا الفعل sortir مصرف في زمن الماضي، يعني في le passé composé. je suis sorti بمعنى أنا خرجت. مثال: Je suis sorti avec mes amis. أنا خرجت مع أصدقائي. أما j'ai sorti فالو verb sortir أيضا مصرف في زمن الماضي لكن معناه أخرجت. مثال: J'ai sorti les poubelles. أنا أخرجت القمامة. إذن j'ai sorti أخرجت. Je suis sorti أنا خرجت.